بی این پی عوامی ءِ چیردستی ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ۔ الیکشن کمیشن کارگس ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ چیر دستی ءَ یک سیاسی پارٹی ءِ نیمگ ءَ مبینہ الیکشن کمیشن پارٹی پولیٹیکل ایکٹ ءِ ہلاپ ورزی کنگ ءِ ہلاپ ءَ تربت ءَ گاڑی ءُ پرپٹانی یک روانکے کشگ بوت ءُ الیکشن کمیشن تربت ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کنگ بوت۔ بی این پی عوامی ءِ راہشون ظریف زدگ ءُ خلیل احمد تگرانی ءَ گوشت۔ آ ہم ہمے گوشگ لوٹیں کہ آ وتی پارٹی جوڑ کناں یا گل جوڑ کناں یا جوڑ کناں، مئے آ جنڈی ءَ مزیراں۔ مرچی مئے ریلی ءِ مقصد ہمے بوتگ کہ آ مئے جنڈی دزتہ، لہذا ریلی ءِ مقصد مول مراد ہمے بوتگ کہ ما مئے جنڈی ءَ استعمال مہ کناں۔ اے جنڈی کہ مارا گون ایں، بی این پی عوامی ءِ جنڈی ایں۔ ءُ پیسرا کہ بی این پی عوامی بوتہ، انگا بی این پی عوامی۔ پاکستان نیشنل پارٹی نامے سرا پارٹی ریکروٹ کتا، آ بی این پی عوامی جنڈا گونے۔ ما چونکہ آئینی سنگتیں، ما علمی سنگتیں، ما کسیں دائرہ توکا نشتگیں، ما الیکشن کمیشن ءَ کسیں مرچی ریکویسٹ کنیں کہ بایدیں کسیں مئے جنڈی ءَ کسیں پروٹیکٹ بکن۔ بی این پی عوامی ءِ راہشوناں الیکشن کمیشن تربت ءِ آفیسر ءَ وتی لوٹ ءُ گزرانی یک نمدی دات۔ عکس کش ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔